احنا رانا في فترة جد صعبة، واحنا نقدر نقول بالنسبة لهذه الفترة نحن نتمنى كاع للناس الشفاء في هذه الفترة، لأن ارتفعت الحالة. عبر ما احنا درنا الإحصائيات لقينا باللي هذه الحالة اللي رانا فيها في هذه الفترة هي أكثر من الفترة السابقة. والله رانا في الميدان، ورانا دي فوا نتنازل عن حقنا في ما يخص لي كونديسيون ديجيان اللي رانا نحوسوا عليهم. حنا رانا نتنازلوا غير على جال صحه المريض اللي راهو يجي لينا. حنا درك نقول لك الاسعار، حنا عندنا 3 تحاليل. عندنا بالنسبه كي ياخذ الدواء ناخذوا له لا سيرولوجي هذه تندار في لو سون، معناتها هنا يعرفوا اسكو راهو هذا الانسان جازها ولا مازال في فتره المرض. عندنا هذا يدير 2000 دينار 200,000. وعندنا وين يندار في الانف، هذا راهو يندار 350. هذا المبلغ هذا انا بالنسبه لي الانسان ماشي كاع الناس راح يقدروا يخلصوا هذا المبلغ، سورتو في الحاله الماديه والحاله اللي رانا فيها تمر بها الجزائر. الوضعيه صعبه بالنسبه للجزائر وبالنسبه للشعب الجزائري، راهو يعاني من نسبه الماده، من مسكين المدخول تاعو ضعيف، ونزيد نديروا له تحاليل. اقل مبلغ اللي راح يجوز فيه اول محلل مسكين راح يتجاز له 10,000. يعني احنا لازم من نحتالوش في هذه الفرصه، نشوفوا نخموا على المريض هذا وعلى مدخول هذا المريض، نسيو نتنازلوا. هذه المخابر اللي عندهم ما شاء الله قادرين يكون عندهم مدخول عادي، يتنازلوا للناس اللي ما عندهم ضعف في المدخول. احنا رانا في فترة حرجة، ونتمنى يكون عندنا شوية ضمير بالنسبة لينا احنا وبالنسبة للشعب الجزائري اللي راهو يعاني من كل النواحي. On profite pas, بالعكس on est là pour les malades. حنا ماذا بينا كامل لي مالاد يجوزوا، مي بصح لا غالب on peut pas prendre en charge tous les demandes. كيما حنايا on a limité les prélèvements 16 heures parce qu'on peut pas prendre plus. Il faut de l'effectif, il faut du matériel, et ça c'est pas disponible. Comme les réactifs, à tout moment on a les réactifs, à chaque fois on commande. Des fois qu'il y a, des fois ma cache. C'est pas ça, c'est pas question du matériel, c'est une question de moyens, beaucoup plus. Et le personnel de la santé il est fatigué, on est fatigué, on peut pas prendre en charge toutes les demandes. La غالب على حساب واش نقدروا على حساب les capacités. Ça, c'est le réactif de l'Ichroma. Voilà. C'est un autre test qui n'est pas disponible en ce moment. Maintenant, la disponibilité, c'est les tests rapides, c'est des cassettes. Tests rapides. Elles donnent les résultats après 15 minutes. Concernant des gens اللي راهم يقولوا بلي رانا بروفيتيو، احنا في هذا الكوتي ما نقولكش رانا بروفيتيو، او ميم طون ما نقولكش لي لابو ما راهمش يبروفيتيو، نكذب في لي دو كا. مي باش نصرح ونقول باللي حنا العمال اللي راهم في المخابر راهم يبروفيتيو، لا هذا خطا اللي راهو يهضروا كامل الشعب. لي رياكتيف نقدر نقولك زادوا في لي بري، سوا ديزون ما كاش اون بينيغي، لا بليبار دي جون نقولك ما كاش لي رياكتيف، سي بور سا زدنا لي بري. كاين اللي يقولك لا ديسپونيبيليتي ما كاش، الله اعلم، هذه كما نقولوا يعرفوها غير لي ريسبونسابل. حاجه واحده اخرى، لي جون اللي راهم يقولوا المرض هذا ما اكزيستيش، المرض هذا اكزيستي، وراهو هاد المره اكثر من اللي فات. من قبل كي كان لو كوفيد 19 كنا نقولوا باللي لي جون اجي هما اللي راهم يموتوا ايتو، دوكا راهو يدي كبير وصغير ما راهوش يرحم. ولي سيمبتوم تاعو ماشي كيما الاول كانت لا فيف، كانوا لي كورباتور كنا نحسوا هذا كوفيد، دوكا ما وليناش نعرفوا، حتى يخلاص يحبط لي بومون يبدا البروبليم دو ريسبيراسيون ايتو باش ولينا نقولوا بلي هذا كوفيد. حاجه واحده اخرى اللي كيما نقولوا نطلبها من كامل الشعب الجزائري، من فضلكم افهمونا شويه، حنا اوني دي زيتر هيومان. لا شارج اللي راهي طايحه على لي لابوراتوار ربي سبحانه اللي يعلم بها، نون سيلمون لا شارج كيما نقولوا ما عندنا حتى فائده من هاد لا شارج. حنا رانا نخدموا لوجه المريض، حنا ماذا بينا بلادنا كيما نقولوا تستقل. المرض هذا ان شاء الله ربي يرفدوا علينا، ان شاء الله تولي حياتنا خير من اللي كانت. Ça dépend des laboratoires. Moi je sais qu'il y a des labos, on m'en a parlé parce que l'entourage Tanaga ils sont atteints, soit pour la sérologie, soit pour la PCR, soit pour l'antigénique. Les prix diffèrent. Hein. Moi je sais que ça fait presque une année. Mois de novembre j'ai fait ma sérologie, elle m'a à 3500. Là je viens de la faire à 2000. نقص par rapport
Mais pour la PCR par exemple, c'est resté autour de 7000, 9000 dinars. Ça coûte cher. Les scanners qui sont trop chers. Le scanner il est trop cher. Et c'est vrai qu'il y a certains labos qui profitent vraiment. Allah yaj'al khair. Mais on souhaiterait que les prix soient beaucoup plus aménagés, beaucoup plus étudiés pour permettre à tous les citoyens de pouvoir faire leurs tests quand il le faut. C'est vrai qu'il y a certaines personnes, donc c'est des gens sans bavette. Il y a des attroupements, c'est de l'inconscience. Moi je traite ça, je trouve que c'est criminel. Faites attention à vous. Si vous ne voulez pas faire attention à votre santé, votre entourage. شكون ما عندوش يما شكون ما عندوش باباه شكون ما عندوش جداتو خوه مريض سواء عنده une maladie chronique ولا il faut faire attention s'il vous plaît mettez vos bavettes. المرض هذا يكزيستي لازم الناس توعى دير لابافيت. انا شاك فوا نخرج بالطوموبيل كاع عباد ماش دايرين لابافيت نعيط عليه نقولو دير بافيت. صافي عندي واحد 20 جرم اللي مات خويا بهذا الكوفيد. بركه فيك. والناس راهي تلعب سبتهم ما كاش منها. وانا حكمني انا واحد فيهم حكمني والحمد لله طول العمر كيما يقول لك. والناس لازم توعى لازم يديروا لي جل يضروا الكوليك لازم يلبسوا لي بافيت. شوف دوك رانا في ازمه الاكسجين ما كاش. انا بور ما راهم بروفيتيو نورمالمون كاع ربي شو رانا في حرب. العبد المؤمن كاين ناس راهم يديروهم باطل اللي خافوا ربي. انت تروح لهنا تبي تهضر معاهم كدا يقول لك الاخر 200,000 ما عندكش يقول لك روح عاود ولي. تسمى حنا وين نروح؟